مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ بندات ءَ مئے پرمہریں سلاماں قبول کن ات۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ تران مراگش ءَ مروچی ما ہبر کناں لبزانک ءُ رجانکاری ءِ سرا۔ ما چاراں کہ دنیا ءِ تہا لبزانک ءُ رجانکاری ءِ ارزشت چی ایں اور دنیا ءِ لبزانکانی تب ءَ رجانکاری ءِ تہر ءِ تہا چنچو کار کرتہ ءُ ایشرا چنچو امپورٹنس ءُ اہمیت اور ارزشت داتگ۔ انچو کہ ما چاراں کہ دنیا ءِ لٹریری ویکیپیڈیا ءِ تہا 2018 ءِ نوکتریں رپورٹ انت کہ اہتہ، آ گوشی کہ بزاں انوں تک درستاں چہ گیشتریں کتاباں زبانانی تہا کہ ہما تاک یا کتاب کہ رجانک کنگ بوتہ، دا بائبل انت کہ آ 3384 زباناں رجانک کنگ بوتگ۔ دگہ یک کتابے ہستیں کہ دا لٹل پرنس کہ آ فرنچ زبان ءَ 382 زباناں رجانک کنگ بوتہ، اور دگہ یک کتابے کہ دا ایڈونچر آف پناکیو آ 300 زباناں رجانک کنگ بوتگ۔ دنیا ءِ تہا ہما زباناں، ہما راجاں کہ دگہ زبانے زانتہ، دگہ لٹریچر یا کہ لبزانکے وانتہ، گڑا آیاں الم ءَ وتی تب ءَ را یا وتی لبزانک ءِ نیچر ءَ را یا ابرم ءَ را یا وتی لبزانک ءِ لوٹاناں دومی زباناں تک سر کرتگ ءُ آیاناں آرتگ وتی تہا۔ مروچی ما چاراں کہ بلوچی لبزانک گوں رجانکاری ءِ تہر ءَ یا رجانکاری ءِ پڑ ءَ چنچو ہمگام انت گوں۔ اے ہاترا مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں مئے دیدگیں سنگت واجہ ڈاکٹر بیزن صبا بلوچ، کہ ڈاکٹر بیزن صبا یک شریں نبشتہ کارے، جوانیں آزمانک اور نبشتہ ءَ چہ ابید آئی پنچ ءَ چہ گیشتر منی خیال ءَ کہ آ رجانک ءِ سر بوتگاں۔ گڑا آہانی تہ یکے ایش درآمدیں، یکے سدھارتہ ایں، یکے پنت قصہ ایں، یکے ایون ایلچ ءِ مرگ ایں، یکے 1984، کلات، سچکان ءُ مہرگ کہ اے واجہ ءِ رجانک کرتگیں کتاباں کہ آئی بلوچی لبزانک ءَ آرتگاں۔ مروچی ما سرپدی زوراں واجہ ءَ را گوں بلوچی لبزانک ءُ مروچیگیں رجانک اور گوستگیں رجانک اور آؤکیں وہداں رجانک ءَ چنچو مردم تو کار بہ بندی۔ منتوار جو ڈاکٹر صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ۔ مروچی ما ترا چہ تئی کتابانی بابت ءَ ہوں جست ءُ پد کناں اور بلوچی لبزانک ءِ رجانکاری ءِ تب ءُ میل ءِ سرا ہوں جست کناں۔ بلے بندات ءَ تو مئے چاروکاں اے گوشت کنے کہ پہ لبزانک ءَ رجانکاری ءِ ارزشت چی ایں؟ منتواراں واجہ شمس شمئے کہ شما رجانکاری ءِ سرا حال ءَ را مرچی زرتگ وتی دیوان ءَ۔ لبزانکی رجانکاری یک لبزانکی انچیں تہرے کہ ایشی ءَ چہ بغیر زبان ءِ توکا نوکیں میل، نوکیں اسٹائل، نوکیں ہیئت، فارم اتک نہ کن۔ پرچہ کہ دنیا ءِ توکا کجام ہم لبزانک بہ ونتیں، آہانی دیمروئی ءِ واستہ المی انت کہ آ وتی کش ءُ گورے یا میان استمانی لبزانک ءَ گوں ہمگرنچ ءُ نزیک بہ بنتیں۔ پرے خاطرا اگاں یک زبانی ءِ شاہگانی ءُ آئی ءِ دیمرئی ءَ مردم لوٹیت تو المی ہبر ہمیش انت کہ آئی ءِ توکا کہ استیں دگہ ڈنی لبزانک ءِ رجانکاری بہ بیتیں۔ اگاں ناں آ زبان کہ استیں، آئی ءِ تام، آئی ءِ توکا شیرکنی، آئی ءِ توکا نوکیں چیزانی کمی پشت کپیتیں۔ بلے کہ وتی تاریخ یا وتی ربیدگ یا چپ ءُ چاگرد ءَ را بیان کن، بلے لٹریچر انچیں چیزے کہ آ وہدے گونا دیمرئی کن، ترقی کن، آئی ءِ توکا نوکیں کہ استیں نظریہ، نوکیں کہ استیں فکر دیما اتکگاں۔ تو پرے خاطرا ما سرپد باں کہ یک زبانی ءِ دیمرئی ءِ خاطرا دگہ لبزانکانی لٹریچر یا ادب ءَ را آرگ ءُ رجانک کنگ باز المی انت۔ جی، یک چیزے ما گنداں کہ چونکہ شاعری ءِ تہا ما چاراں کہ ردیف قافیہ ءِ پابند ءِ مردم یا کہ آزمانک ءِ تہا مطلب پلاٹ اور ریزلٹ اور قصہ ءِ باز ہمے وڑیں چیزاں، گڑا یک رجانکارے ءَ را کجام چیزانی پابند بوگی ایں پہ رجانک کنگ ءِ ہاترا؟ واجہ شمس، اے باز شریں جستے شما کت کہ رجانکار سک پابند ایں۔ پرچہ کہ رجانکار ءِ ہیال ءُ لیکہ وتی جندے نہ، آ یک دگہ مردمے ءِ لیکہ ءُ سرحال ءَ آرگ ءَ انت وتی زبان ءِ توکا۔ انچو بہ سمجھ کہ انچو کہ رجانکاری یا ٹرانسلیشن ءِ مطلب بنیادی ہما کہ ہما لبز ءَ چہ در اتکگ، اے معنی ہمیش انت کہ یک چیزے ءَ را گوازینگ، مطلب یک جاگہے ءَ چہ دومی جاگہ ءَ، دومی فارم ءِ توکا یا دومی شیپ ءُ رنگ ءِ توکا یا نوکیں دروشمے ءِ توکا آرگ ءَ۔ بلے تو آئی ءِ فکر ءَ را بدل کت نہ کنے، تو آئی ءِ تھیم ءَ را بدل کت نہ کنے۔ مطلب اگہ یک زانتکار یا مطلب یک نبشتہ کار یا وتی تخلیق نبشتہ کتا ایگزسٹینشلزم ءِ سرا یا وتی دگہ انچیں لبزانکی ماڈرنزم یا پوسٹ ماڈرنزم کہ ای درا لبزانک ءِ توکا کہ استیں آتکگیں تحریکاں یا موومنٹساں، تو کجام یا فکری بنیاد ءَ یا تو آئی ءَ بدل کت نہ کنے، بلے رجانکار ہما ڈول ءَ ہم پابندیں، انچو کہ شاعر تو گوشت کہ ردیف و قافیہ ءِ واسطہ پابندیں۔ پرچہ کہ بری بری انچیں معاملات کاہاں کہ یک لبزے کہ آئی ءِ معنی جرمن زبان ءِ توکا استیں یا فرینچ ءِ توکا استیں یا انگریزی ءِ توکا استیں، بلے بلوچی ءَ یا مئے زبانانی توکا آئی ءِ بدل ترا نہ ملی۔ تو ایشی ءِ واسطہ انگریزی ءَ یک لبز استعمال کناں، ایکویلنس۔ تو آئی ءِ بدل ترا درگیجگی۔ اگاں آ بدل انگتاں آئی ءِ نہ رسگا انت، ترا آئی ءِ بدل ءَ دگہ چیزے ترا چارگ لوٹی، بلے ترا کم از کم آہرا انچو وتی وانوکا سر کنگی کہ ایشی توکا کم از کم بدنیتی مہ بی۔ انچو کہ گوشنت کہ اولی سرا ریئلٹی ایں کہ یک تخلیق کارے ہمائی بنیادا وتی فکر ءِ بنیادا یک چیزے تخلیق کن۔ جی۔ آ تخلیق بو ہما زبان ءِ توکا۔ نوں تو آئی ءَ را زورگا ئے بدل کنگا ئے وتی زبانا۔ اے سکیں مشکلیں کارے۔ برے برے تو بازیں وقتا انچو مردم حیران بیت کہ اے لبز ءِ مطلب چی بوت کن، پرچا کہ تو ڈکشنری ءَ روئے، تئی واسطہ باز مشکل ایں۔ ہمے وڑا گوشنت کہ یک رجانکارے ءَ را سک باز وانوک و وانندگ بوگی ایں۔ آ سک باز بوانیت، آ درساں چہ ساری ہما اسکرپٹ ءَ بزانت و دومی چیز آئی واسطہ المی انت زبان زانتی۔ آ بزاں آ اولی زبان ءَ ہم بزانت اور وتی زبان ءَ، چوش انت کہ سورس لینگویج اور ٹارگٹ لینگویج، اے دوئینانی درمیان ءَ آ یک پولی رول ادا کنت۔ یکی ہما گنجائش اور جاگہ تئی رجانک چارتگ، ہمے 1984 والا۔ باز مردم من ایشر کمبو تو ارزانتر چاروکاں سرپد باں ایشی سرا کہ باز مردم فرض کن جاگہانی ناماں یا مردمانی ناماں یا کہ ہما موسم و ای چیزانی ناماں، ایشانی کجام حد تک گنجائش ہست؟ انچو کہ تئی ایشی تا تو مطلب قالین اور ایشانی جاگہ تو تگرد آرتگوں یا کہ تو گوات گوریچ تو آرتگوں، فرض کن ایشی سرا ایشانی چو کساسے ہا؟ رجانکاری جی ہو، ایشانی گنجائش ہستے، انچو کہ معنی ہاں نا، تو لبزانی معنی ہاں درگیجے۔ اگاں اودا یک سائبیرین گواتے، یک ترندیں گواتے، تو ادا ما آئی ءَ را گوریچ ءَ گوں، مطلب، آئی ءِ بدل ءَ زرت کناں۔ بلے لہتیں انچیں چیز ہست انت کہ آہانی معنی نیست انت، تو آہانی واسطہ تو سک باز حیران بے کہ من نوں چے لبز بیاراں ایشی واسطہ۔ مثال ءِ برا مروچی من یک انچو یک چیزے نبشتہ کنگ ءَ اتاں، یک افریقن رائٹرے ہستیں۔ زالبولیں نبشتہ کارے کہ آئی ءَ را نوبل پرائز ہم رستہ، بنیادی صورت ءَ افریقن ءَ، بلے پدا شتہ برٹش ءَ و انگلینڈ ءَ نشتہ۔ آ کہ استیں افریقن شارٹ اسٹوریز ءِ حوالہ ءَ سنگتے ءَ گوشتگ ات کہ یک چیزے ترا ٹرانسلیٹ کنگی، ڈورس لیزنگ ایشی ءِ نام ایں۔ ایشی ءِ کتابے استیں۔ آئی ءِ توکا یک چی افسانہ ءِ کہ آئی ءِ مطلب آزمانکے کہ آئی ءِ نام ات پلانٹس اینڈ گرلز۔ ایشی ءِ ٹرانسلیشن کنگ ءِ توکا اصل ءَ وطن دوستی ءِ سرحال ءِ سرا یک قصہ ءِ، آئی ءِ بنکی لیکہ کہ استیں وطن دوستی، وتی وطن ءَ گوں مہر و ہمگرنچی، یک گنوکیں بچکے سرا، مطلب شری ءِ سرا بروبر نہ ایں، بلے آئی ءِ مہر و دوستی آئی ءَ پیش داشتہ۔ نوں دو سے انچیں درچکانی ذکر انت کہ آہانی اردو ءَ ہم معنی نیست انت۔ تو ما مجبوراں کوشش کناں گڑا ہماہانی نام ءَ بلکاں و کسانی یک ایکسپلینیشن۔ گڑا آخر اگاں ترا ایکویلنس نہ رسیت، ترا بدل نہ رسیت، آئی ءِ مٹ نہ رسیت، گوریچ مئے کرا کہ استیں، تگرد مئے کرا کہ استیں، چو گیشتر سرپد بوؤکیں لبزانی معنی ہمیش ایں۔ پرچہ کہ تو وہدے کہ تو ٹرانسلیٹ کنگ ءَ ئے، تئی کرا اے چیز باز المی انت کہ لبزی ٹرانسلیشن ترا کنگی نہ انت۔ ٹرانسلیشن بایدیں با محاورہ و آئی توکا کہ استیں تو وتی بتلاں ہم استعمال کت کنے، تو وتی کہ استیں گالبنداں ہم استعمال کت کنے۔ اے تئی واسطہ المی انت کہ تو انچو پابند مبو کہ ہر چیز ءَ را تو گڑا آ ڈول ءَ آہانی وڑا کنے، گڑا تو پورا یک لبزی ترجمہ کنگا بے۔ ترا یک تھیمے آرگی، ترا فکرے آرگی، انچو کہ 1984 کہ استیں 1948 ءَ نبشتہ کتا جارج آرویل ءَ۔ جی۔ بنیاد تو یک سیاسی ناولے۔ بلے آ دور ءَ آئی ءَ کہ استیں ہما بنشتاں کہ ایر کتہ یک پیش گوشی یے کہ 84 ءَ دنیا اے وڑ بی۔ بلے مرچی 2000 ایں، 2020 ایں، بزاں 2020 ءَ ہم دنیا گندہ تریں و اے ناول پورا ہما تصویر ءَ ہما عکس ءَ پیش دارگ ءَ ایں کہ آئی ءَ جی ہو۔ جی، یکے دو، 70 سال ساری۔ تیشی سر ما گپ کناں، بلوچی لبزانک ءِ تہا تئی اولی رجانکار کئے کئے بوتگاں؟ کئے بوتگ؟ واجہ بلوچی لبزانک ءِ توکا کہ استیں، اگاں ما لہتے مردمانی پٹ ءُ پول ءَ بچاراں، منی خیال ءَ ڈاکٹر عبدالصبور بلوچ ءَ ایشی سرا نبشتہ کتا، ما اگر رد مہ باں، تو گیشتر مردمانی گوشگ ایش انت کہ بلوچی لبزانک ءِ توکا بنیاد ءَ کہ اولی یک آزمانکے رجانک کتا واجہ عبدالصمد امیری ءَ یک روسی آزمانکے رجانک کتا کہ ماہتاک اومان ءَ 1952 ءَ شنگ بوتا یا چاپ تالان بوتا۔ ایشی ءَ چہ پد بازیں مردمانی نام استاں، واجہ شیر محمد مری ءِ نام استیں، عبداللہ جان جمالدینی، آئی ءَ ہم باز نبشتہ کتا، واجہ نسیم دشتی ایں، آ دور ءِ کہ استیں سینئر تریں قلمکاریں مردم ہمے بوتگاں کہ آہاں ردانک نبشتہ کتا۔ او ما یک دگہ گپے ترا اے گوشگ لوٹاں کہ مئے ہرچی شریں آزمانکار ایں کہ پدا رندی دور ءَ اتکگاں، چوکہ واجہ نعمت گچکی ایں، واجہ حکیم بلوچ ایں، صورت خان مری ایں، امان اللہ گچکی ایں، آ دور ءِ سینئر تریں مردم بوتگاں۔ اگہ کسی ءِ نام منی یات ءَ نیتک، بگندے من ءَ پہل بکنے، بلے آہاں ہم درساں ڈنی لبزانک وانتگ و ہما فکراناں اور ہما تھیمزانی بنیاد ءَ کہ استیں آہاں پدا بلوچی ءِ توکا وتی اسٹائلے، وتی طریقہ ءَ جوڑ کتگ۔ تو اے درائیں مردماں رجانکاری کتگ۔ پدا رندتری دور ءَ تو بچارے، اگاں شاعری ءِ پڑ ءَ بچارے، ڈاکٹر فضل خالق ءَ کہ استیں چیزے شاعری ٹرانسلیٹ کتا، یا ڈاکٹر علی دوست بلوچ اے وہد ءَ تک انگت ءَ ناول یا افسانہ یا وڑیں چیز بازیں ٹرانسلیٹ کنتیں۔ دگہ بازیں ورنا استاں کہ اے پڑ ءَ انوں کار کنگا آں۔ بلے من ہمے سرپد باں کہ بنکی کار چہ رجانک ءَ شروع بوتگ کہ افسانہ یا آزمانک، چونکہ چیگوف ءَ ریش آورتا، لیو ٹالسٹائی ءِ چیزاں آورتا، یا دنیا ءِ ہرچی کہ شر شریں تو گوشگئے کہ بلوچی ءِ ردانک ءِ تہر ءَ کہ پڑ ءَ اولی سراں رجانکاری بوتگ؟ ردانک ءَ تو تیوگا من گوشت نہ کناں، بلے ہرچی کہ آزمانک یا اے ڈولیں چیز گدار بوتگاں یا بازیں ریڈیو ءِ توکا، بلکہ شمارا یاد بہ بیت، بازیں کسمانک ہم بوتگاں کہ آ مردماں کہ استیں ڈنی تھیم زرتگاں تو آہاں ٹرانسلیٹ کتا و ادا پیش کتا۔ یک دگہ یک جستے ڈاکٹر صاحب، ایش کہ ما گندگاں رجانک یکے بلوچی ءِ تہا ما چاراں کہ بلوچی لبزانک ءِ بازیں تہرانی سرا یا بازیں جاگہانی سرا کار نہ بوگاں، چو کہ ما چاراں کہ سفرنامہ ایں، اود چو مطلب دلجمیں کارے نہ بوگا ایں۔ اور تو سیاسی ادب ءَ اوں چارے یا کہ ایدگہ تہراں چارے، اے وڑ نہ بوگا ایں۔ رجانک انچوش کہ تو گوشت کہ کنگا آں، لہتیں بوتگاں، بلے بلوچی لبزانک ءِ تہا یا بلوچستان ءِ تہا، بلوچانی تہا چوشیں مردم اوں باز ایں کہ آ دگہ دگہ زباناں زانت، چو کہ ڈاکٹر نعمت اللہ گچکی ءَ اوں وتی مطلب جند ءِ آزمانکانی شوٹنگ اسٹار انگریزی ءَ کرتگ ءَ، بلے بلوچی ءِ رجانک ہمے کہ شما کنگ ءَ ئے، ایش گیشتر ون وے ایں، بزاں یک نیمگاں بلوچی، دگہ زبانانی اگاں آیگ ایں بلوچی ءَ، بلے بلوچی ءِ بیزر چہ ایدگہ لاطینی و ایدگہ کردی زبان ہمے کہ ہمساہگیں ملکاں، فرض کن افغانیاں یا کہ پرشیناں یا سندھیاں یا ایدگہ لٹریچر انت نہ بوگا، ایشی وجہ چی بوت کرت کنت تئی خیال ءَ؟ ایشی یک وجہ تو ایش انت کہ گیشتر مردم کہ استیں دومی زبان آیاں شاید اینکہ سرپد نہ آں۔ اردو ءِ توکا کم و باز ادبیات ءِ توکا بلوچی ءِ آزمانک یا شاعری ٹرانسلیٹ بوتگاں، چاپ بوتگاں۔ ہمے ڈولا واجہ نعمت گچکی ءِ تو نام گپت، آئی ءَ وتی جند ءِ آزمانک و دگہ چیزے نبشتہ کارانی آزمانک، چوکہ ڈاکٹر ناگمان ءِ یا حنیف شریف ءِ آزمانک ہم ٹرانسلیٹ کتگ وتی کتاب ءِ توکا۔ بلے چوشیں ہما تو گوشے کہ دل سردیں کار نہ بوتگ کہ ما بگوشن کہ اے پڑا کہ استیں بوتگ کہ مئے لٹریچر ہم ڈنا سہی و سرپد کنگ و برگ بہ بیتیں۔ بلے چیزے سنگت ہستاں اے پڑا کار کنگ ءِ کوشان نوں، نوکتریں کہ استیں، یک وشیں حال ایشیں کہ مئے بازیں ورنائیں لیکچرار ہستاں کہ آ اے پڑ ءِ توکا اتکگاں تو انگریزی ءَ باز بلد آں، مختلفیں کالج، یونیورسٹیاں توکا ہاں، آ کوشش کننت اور منی خیال ءَ آیانی توکا اے ٹرینڈ اتکا کہ آ بلوچی ہم ٹرانسلیٹ بکناں۔ بلے بازیں انچیں مردم ہستن کہ آ کمکی آہاں وتارا یکر کتا، بایدیں آہاں اے کار کنگ لوٹی، یکے تو آ انگریزی و دو زبان ہم زاننت، چونکہ واجہ ایوب بلوچ ایں و ہمے ڈولا ڈاکٹر نعمت گچکی ءَ را ہم وہد ہستیں، آ ہم اے کار بایدیں آئی ءَ بکتیں۔ حکیم بلوچ ہم یک زمانگے منی خیال ءَ یک و دو کتاب وتی چاپ کتگ ات، غالباً انگریزی ءِ توکا۔ و دگہ بازیں مردم ہستنت، چونکہ ما آہاں چہ ہمے امیت کشنت کہ آ اے کار ءَ کت کناں، آ زبان ہم زاناں۔ و دومی گپ ایش انت کہ بلوچ کہ استیں تہنا بلوچستان ءَ نہ ایں، بلوچ افغانستان ءَ باز انت، آ کہ استیں بلوچی ءَ را افغانی ءِ توکا یا افغانی ءَ را بلوچی ءِ توکا بدل کت کناں۔ ہمے ڈولا فارسی کہ استیں بلوچانی یک حسابے بہ سمجھ کہ ایران ءَ نندوکیں مردمانی ہم زبان انت و آ ایشی ءَ وان انت و ایشی ءَ سرپد بنت۔ آ ہم اے کوشش ءَ کت کن انت کہ فارسی ءِ توکا ہرچی کہ بلوچاں چہ تعلق داروکیں لٹریچرے کہ چاپ و شنگ بوتا، تاریخ بہ بیتیں یا سیاست بہ بیتیں یا شاعری بہ بیتیں، آئی ءَ را ہم آورت بلوچی ءِ توکا کت کناں و بلوچی ءَ را کہ استیں فارسی ءِ توکا بدل کت کناں کہ مزنیں یک گیپے مارا گندگا آگا ایں کہ اے زبانانی مردم کہ استیں مئے لبزانک ءَ چہ کہ استیں سہی و سرپد نہ انت۔ ہمے حوالہ ءَ عربک ءِ حوالہ ءَ من ترا گوشاں کہ بلوچ باز عربی ءَ بلد انت۔ تو اگاں دگہ ملکانی من گوشاں، یکے بحرین اور مسقط دو انچیں جاگہاں کہ اودا من شتگ اوں اور من دیستا کہ اودا کہ استیں پی ایچ ڈی ہم ترا بلوچ رسیتیں کہ آ یونیورسٹیاں توکا عربی وانین انت، آ زبان ءَ وتی ءَ ہم زاناں، آ کوشش بکن انت، آ ہم بلوچی ءِ توکا بلوچی لینگویج، لٹریچر ءَ را آ نیمگا برت کناں۔ بلے تو زانئے واجہ شمس کہ ای یک، مطلب انڈیویجول بنیادی ءَ کار بوت نہ کن، ایشی واسطہ تناوادی یک سرکاری مزنیں یک ادارہ انچیں ہستن کہ حکومت ءِ نیمگا یا گورنمنٹ وت ای چیزا مزوری تو ای کار گران انت۔ بلے پدا ہم ہمے ملکانی نندوکیں بلوچ اگاں بلوٹاں تو آ اے کارا کت کناں و ایشی ءَ دیما برت کناں۔ جی، تو وت کہ رجانکاری کنگ ءَ ئے، ہمے کتاباں تو وت کہ رجانک کرتگاں، تئی سلیکشن ءِ کرائٹیریا چی ایں؟ تو چون کتاباں کجام حوالہ ءَ تو سلیکٹ کن ئے کہ آ رجانک کنگ ءَ؟ یا تو رائٹر ءِ بالاد ءَ چارئے یا ہما قصہ گوں وتی زمین ءِ ہمدپی ءَ چارئے، ہما سنگ و پارسنگ چی آں؟ شریں جستے۔ سنگ و پارسنگ وجہ ایش انت کہ منی جندے ذاتی خیال و ایش انت کہ من کہ رجانکاری ءِ نیمگا اتکاں تو من ناول ءَ را سلیکٹ کت۔ من وتی کہ ہما بنیادی کہ ہما سبجیکٹ زرت آ گدار انت کہ بلوچی ءَ، او من چارت کہ کجام گدار کہ استیں نبوتگاں و آ آرگ بہ بنتیں۔ تو منی سلیکشن کرائٹیریا ہمیش انت کہ رائٹر کہ استیں مزنیں قد بالاد ءِ میان استمانی تکا کہ استیں یہ مزنیں ٹوہیں نامے بہ بیتیں۔ دومی کلاسک کموکے من ٹچ کتگ کہ آ کموکے آ دورے کہ استیں ہرچی کہ رائٹر بوتگاں، آہانی نبشتہ، آہانی وڑ و پیم، آہانی اسٹائلز تنینگت ہم مئے کرا کہ استیں نیتکا۔ آ تو بسمجھ کہ چیزے انچیں رائٹراں کہ دنیا ءِ توکا نیست انت، آہانی نبشتہ ءِ وڑ و پیم کہ استیں تنینگت ہم مارا نوک لگیتیں۔ و چیزے فکری حوالہ ءَ کہ استیں بوتگاں، چونکہ من ترا یک ناولی ءِ مثال ءَ دیاں کہ درآمد ایں، دا اسٹرینجر، البرٹ کامیو یا البیر کامیو گوشنتی، فرینچ ءَ نبشتہ ئے کتا، الجزائر کہ آ پدمنتگیں علاقے بوتا، اودا ظلم و زوراکی بوتا، آہانی گونا فرینچ ءِ کہ استیں کالونی بوتا، ہما بیک گراؤنڈ ءِ سرا بوتگ۔ تو اگہ اے چیزا مردم بچاری تو کموکے گوما ہمدپ آں۔ ہما زوراکی کہ اودا بوتگ انت، مرچی زوراکی ہمدا بوگا۔ تو اے ڈولیں چیزانی وانگا چہ کہ استیں مئے وانوکارا ہم یک حبی رسی، تو آہرا کہ استیں دگہ جاگہ اسٹرگل و آ لٹریچر ءَ چینکا ریسسٹ کتا و آہاں چینکا موومنٹ کتا و نبشتہ کاراں چینکا اے وڑیں چیزانی خلاف ءَ کہ استیں اوشتاتگاں، اے وڑیں یک سنچے ودی بیتیں۔ ہمے ڈولا انو کہ تازہ تریں ناول من ترا گوں 984 ایں، اے جارج آرویل ءَ کہ نبشتہ کتا، ایشی توکا ہم گیشتر ہمے ڈولیں بیک گراؤنڈے مارا گندگا کیت ایں۔ تو منی مستریں کوشش ہمیشی کہ مئے چاگردا گوں ہم ہمدپ بہ بنتیں، یک فکرے ہم بدینتیں، یک ٹرینڈے ہم ڈیولپ بکناں و نوکیں ہما رجانکار یا نوکیں ورنا کاہاں، آہانا ہم کموکے اے چیزے نیمگا چی یک خبر بہ بیتیں کہ کجام نبشتہ کار کہ استیں دنیا ءِ توکا کہ استیں زیادہ وانگ بنت و آہاں چونیں فکر داتا مردمانا۔ تو منی مستریں کرائٹیریا ہمیش انت۔ جی، تئی نوکتریں گدار، رجانک کہ من چارت کمو، ما آدگہ دومی نہ ونت، تئی اگر من چارم، اے 1984 والا کہ تو گوشگا ئے، تئی ایشی بازیں قصہ انچوش گندگ بی کہ ترا بلوچستان ءِ عکسیں گندگ آیگا ایں۔ مطلب، ہما پارٹیانی نام اوں میچ کناں اور دومی پدیشے کہ تر درہاں جولیا و ونسٹن سمتھ ءِ کردار ترا مسنگ پرسنانی واقعہ، تئی پاکستان ءِ تہا یا کہ تئی پارلیمنٹ ءِ تہا پاکستانی ادارہانی راہ داتگیں مردم اور پالیسیانی بدل کنگ، مردمانی گار و بیگواہ کنگ، پدا ہمے جہدکارانی وتی ہما بارگیننگ اور کمپرومائز کہ بوتگاں، تو چے سرپد بئے کہ دراہیں قبضہ گیرانی پالیسی یکے یا کہ اے رائٹر انچوش، ایشانی گردن انچو دراج انت کہ دو دو سال ءَ بعد گنداں؟ من تو ہمے سرپد باں کہ ایشی ءَ 70 سال ساری ءَ پیشگوشی کتگ کہ مروچی تو ہما گپاں کہ جنگ ءَ ئے، ہما گپ کہ استیں مئے سرزمین ءَ ہما ڈول ءَ بوگ ءَ بوت کن، آہانی کرا ہما ٹیم ءَ ہمے ڈول بوتگ۔ نوں ٹیلی اسکرین کہ استیں یک چیزے کہ اے گدار ءِ توکا گوشگ بوتگ۔ ٹیلی اسکرین کہ استیں ٹیلی ویژن ءِ نمونگ ءِ چیزے کہ آ ہر لوگ ءَ لگتگ، آ ترا واچ کنگ ءَ انت، ترا چارگ ءَ انت، تو لوگ ءَ پترے، تو گندگ بے تو چے کنگ ءَ ئے۔ و ہمے ڈول ءَ تئی چک ہم آ دور ءَ کہ استیں زوراک ءَ وتی دست ءَ گپتگ انت، وتی چکانی ہم سرا آئی ءِ زور و زبردستی انت و چک ہم تئی نہ انت۔ و ہمے ڈول ءَ کہ استیں تو ہچ چیز، اگر تو یک چیزے ورگ ہم بلوٹے، مطلب چاکلیٹ ءِ قصہ ایشی توکا استیں کہ تو وتی مرضی ءِ چاکلیٹ ہم گپت و وارت نہ کنے۔ مطلب اے درا سمبولک چیزاں، ظلم ءِ، زوراکی ءِ، نوشی ءِ یا انسان ءِ بنیادی حقوقانا گرگ و ہر بندگ ءِ سرا اے کہ استیں سمبولک چیزاں، بلے اے آ دور ءَ کہ آئی ءَ دیستگ انت، مروچی کہ استیں منی وتی چاگرد ءَ گندگ بوگ ءَ انت۔ تو اے تو کمال ایں یک ادیبے ءِ، یک نبشتہ کارے ءِ کہ آ ایوک ءَ وتی دور ءَ زندگ نہ انت، بلکیں وتی دور ءَ چہ 100 سال پیسر ہم زندگ انت۔ جی، یک دگہ یک جستے من ترا کناں، بلوچی لبزانک ءِ، وتی لبزانک ءِ بارے تو تئی خیال ءَ مئے لبزانک ءِ تہ ءَ، بلوچی لبزانک ءِ تہ ءَ، مئے لبزانک ءِ یا سیت و نپ ءِ واستہ، پائدگ ءِ واستہ یا دیمروی ءِ واستہ گیشتر کجام پڑ ءَ کار کنگی انت؟ چونی تو درسیں پڑانی توکا کار کنگی ایں، ما گوشاں کہ بلے اولی چیز ایش ایں واجہ شمس وانگی ایں باز۔ زبان و شریں نبشتہ کار جوڑ بوگ ءِ واستہ ترا شریں وانوکے جوڑ بوگ لوٹی۔ مئے کرا شاعری ءِ سرا تو گندے باز کار بوتگ و شریں شاعر پیداک ہم بوتگاں۔ و چوکہ بلاہیں نام انت، واجہ عطا شاد ایں۔ و انوگیں دور ءَ ہم مبارک قاضی ایں یا منیر مومن ایں یا تو گوشے کہ ممتاز یوسف ایں، دگہ بازیں دوست انت کہ ما انچو شاعرانی چیا کہ استیں زیادہ نواناں، بلے ہرچی کہ مارا وش بیتیں، و ایشی چہ ساری ہم بازیں شاعر پیداک بوتگاں۔ چونکہ کریم دشتی ءَ باز کم نبشتہ کتا، بلے آئی ءَ شر نبشتہ کتا۔ شعری باز کم ءَ، بلے شاعری کہ استیں باز زبردستیں شاعری یے کہ مردمارا کہ استیں وتی نیمگا کشی چکی۔ بشیر بیدار ءِ شاعری ہم باز وشیں، سادہ ایں، بلے وشیں، عام فہم ایں، مخلوق ءَ اے سرپد بی۔ تو ایشی ءَ را تو سک زیادہ شاعری ءِ نیمگا کہ استیں ما گوشاں کہ ما سک سیر و آباد ایں، بلے ردانکاری ءِ نیمگا انچو کہ تو شروع ءَ بندات ءَ منا گوشت کہ سیاسی نبشتہ کاری کم ایں۔ سیاسی نبشتہ کاری اگاں یک مردمے ءَ کتا تو آ واجہ شے لگام بوتا کہ آئی ءَ یک دورے ءَ کہ استیں باز نبشتہ کتا۔ بلے پدا اے نبشتہ ءِ نیمگا کم کہ استیں، آئی ءَ ہم اے فیلڈ یل داتا و آئی ءَ دومی نیمگا کہ استیں دگہ شریں کار کتا، چوکہ پٹ و پول ءِ سرا کوہنیں شاعری یا کوہنیں قصہ، پدا ڈکشنری، اے ڈولیں چیزانی سرا کار کتا۔ و ہمے ڈولا دگہ لہتیں انچیں کہ فیلڈ استاں، چوکہ ناول ءِ فیلڈ ایں، ناول ءِ فیلڈ ءَ ہم تو گندگا ئے کہ نبشتہ کنوک کم آں، انچو باز نیاں۔ بلے چیزے مردماں نبشتہ کتا، واجہ منیر بادینی ایں یا واجہ گنی پرواز ایں، دگہ نوکیں سنگتاں ہم نبشتہ کتا ایشی سرا کہ آ ہم ستا کرز انت۔ بلے پدا ایشاں اے کار یل داتا۔ من نوں ترا مثال دیاں حنیف شریف ءِ۔ حنیف شریف شریں نبشتہ کارے ءَ، بلے آ ملٹی ڈائمنشنل بو۔ آ کہ استیں برے فلم ءِ نیمگا شت، برے ایکٹنگ ءِ نیمگا شت، برے فوٹوگرافی ءِ نیمگا شت۔ تو آئی ءِ کہ استیں ہما گرفت کہ استیں یک چیزے ءِ سرا آ ختم بو۔ تو آ کہ استیں اے ڈولا کہ استیں مئے مردمانی توکا کنسسٹنسی نیستیں۔ آ یک چیزے گراں پدا آئی ءَ را یلہ دیاں، پدا دگہ نیمگے ءَ رونت۔ نوں انوں من ترا ہمے مثال دیاں کہ واجہ ایوب بلوچ بوتا، شریں ڈرامہ نگارے بوتا، جی۔ شریں کہ استیں نبشتہ کارے بوتا، بلے واجہ ایوب نبشتہ کنگا نہ ایں۔ شاید نبشتہ کنگا ایں، منظر عام ءَ نیاگاں۔ تو ہمے ڈولا مردم کہ استیں یک ایج، یک دورے ءَ گوزاں، پدا آہانی شاید دلچسپی کم بی یا وتی کار ءَ یلہ دینت۔ تو اے چیز یلہ دیگی نہ ایں، پرچا کہ اے یک نبشتہ کاری، یک ہابی، یک شوقے، یک انسان ءِ تہی فیلنگے کہ آئی ءَ مردم کہ استیں درانگاز کنت۔ شریں نبشتہ کارانی توکا ہمے مسئلہ کیت کہ آ یک حدے ءَ تک رواں پدا یلہ ئے کناں۔ نوں انوں کہ استیں شریں ڈرامہ ما ادا نبشتہ کہ کنگ چاراں بوگ ءَ نہ ایں۔ گیشتر، او ببخش، ما ادا گیشتر چاراں اے دگہ قومانی تہا کہ ہرچی کہ پروفیسراں یا کہ نبشتہ کاراں یا رائٹراں، کتاب نبشتہ کناں یا پٹ و پولکاراں، آخری عمر ءِ تہا ہمے ٹائم ءَ کہ ریٹائر باں، گڑا اے دوران ءَ آ سک باز کار کناں پہ وتی لبزانک ءِ واستہ یا کہ پہ وتی لٹریچر ءِ واستہ، ہما فیلڈ ءَ وتی کار کنگ ءَ آں۔ بلے انچوش کہ تو گوشگ ءَ ات ئے کہ بلوچی ہما کہ سینئریں نبشتہ کاراں، آیانی اوشت ءِ آماچی ءِ سبب چی انت تئی خیال ءَ؟ من نزاناں، اے یک چونیں مسئلہ ئے۔ راست گوشے، یک وہدے ءَ مردم کہ اسٹوڈنٹ لائف ءِ توکا ایں، کالج یونیورسٹیانی توکا ایں، تو سک باز یک جوش و جذبگے ءَ گوں اے کارانی دیما با وتی ہم۔ اے پکائیں گپے و من تو صدق آں۔ بلے پدا کہ استیں زند ءِ جنجال و ہڑاند گیشتر بوان باں، چونیں تئی گپ و صحیح ایں کہ بایدیں مردم ریٹائر کہ بیتیں گڑا آئی ءِ کرا وہد ہم باز بیتیں اور وہد ہم زیادہ دات کن۔ بایدیں کہ استیں وتی زبان ءَ را یا وتی یا پٹ و پول ءَ را یا فیلڈ ءَ را یلہ مکن۔ و دگہ انچیں نبشتہ کار استاں کہ آ کمو وتارا آئسولیٹ کناں، آہانی کار استاں بلے آ وتی کاراں کہ استیں پبلش نہ کناں۔ بازیں مردم ہمے ڈولیں استاں۔ بہرحال من ترا بگوشاں کہ چیزی مردمانی اسٹیمنا ءِ توکا منا باز، آہانی توکا طاقت منا باز، باز منی جند ءَ را اسٹیمولس کن یا منا ہمے ہمت ءَ داں، چونکہ منیر بادینی ءَ را من گنداں کہ آئی ءَ 100 ءَ چہ گیش ناول یا کتاب بلوچی ءِ توکا نبشتہ کتگ۔ ہمے وڑا برے برے من واجہ جان محمد دشتی ءَ کہ گنداں، آ انگت ءَ وتی ریٹائرمنٹ ءَ بعد ہم شپ و روچ کہ استیں ہمے ڈولیں کارانی توکا دلگوش ایں و ہمے لکگ، وانگ، پٹ و پول ءِ کار، تو اے ڈولیں مردم کم است انت، بلے اے نہ کہ ما گوشاں کہ آہانی چی نیست انت۔ واما محمد بیگ بیگل ات، آخری عمر ءَ تک کہ استیں آ وتی فیلڈ ءَ وتی کار ءِ توکا کہ استیں گوں شری ءَ و ترندی ءَ کار کنگ ءَ۔ جی، منیر بادینی صاحب ءِ گنج کہ آئی ریٹائرمنٹ ءَ چہ بعد اے چکہ بلاہیں خزانہ بلوچی لبزانک ءَ دا۔ دومی نیمگ ءَ پدا یک جستے من ترا کناں کہ تو بلوچی اکیڈمی ءِ نوکیں کابینہ ءِ جنرل سیکرٹری ءَ گوں، نوں بلوچی اکیڈمی ءِ حوالہ ءَ چہ من ترا جست کنگ ءَ کہ انچوش کہ تو پیسرا گوشت کہ منیر بادینی ءِ کہ ایشاں نوں زمانگ انچوش بدل بوتگ کہ I T ءِ دور ءَ، ڈیجیٹل دنیا ءَ، نوں منیر بادینی ءَ یا کہ ہرچی کس کہ سینئر نبشتہ کاراں یا نبشتہ کرتہ آیاں بک کتاب، نوں آیانی آ کتاب نبشتہ کنگ ءَ، یعنی منیر بادینی ءَ و آئی منت ایں کہ آئی چو کتاب یا خزانے بلوچی ءَ را داتہ۔ نوں ادارہانی کار ایش ایں کہ یونیورسٹیانی، بلوچی اکیڈمیانی کہ آ ہمے کتاباں تک دنیا ءِ دیما سر بہ کنن۔ دنیا ءِ دیما سر کنگ ءِ واستہ مروچی ترا ایش ایں کہ ڈیجیٹل دنیا ءَ آیگ لوٹی۔ نوں منیر بادینی 100 کتاب داتہ، بلے آئی کتاب تک امریکہ سر نہ باں، نہ کہ انٹرنیٹ ءَ ہستاں، نہ کہ یعنی پی ڈی ایف ہستاں، اے وڑیں کہ دوری مزید گیشتر بوان ایں۔ بحیثیت جنرل سیکرٹری اکیڈمی ءَ، بحیثیت شما نوکیں دور ءِ وانوکاناں چہ پیمیں آسراتی شما دئیگ ءِ سوچگ ءَ یا جدوجہدی پلان شمارا گوں؟ بچار، بلوچی اکیڈمی ءِ یک مزنیں کارے ہمیش انت کہ آ گیشاں چہ گیش نبشتہ کارانی کتاباں چاپ بکنت و شنگ بکنت۔ بلے ایوک ءَ کتاب ءِ چاپ کنگ نہ انت، بلکیں مستریں کار ہمیش انت کہ کتاب تا وانوک ءَ چون رسیت۔ انچو کہ تو گوشت کہ مرچیگیں دور ہم ڈیجیٹلائزیشن ءِ دور انت۔ اگہ یک کتابے چاپ بیت، دکانی ءَ ایر بیتیں، آ کہ استے بہا نہ بیتیں۔ بلوچی اکیڈمی ءَ یک پالیسی یے جوڑ کتگ، انو تقریباً ہزارانی حساب ءَ کتاب کہ استیں بلوچی اکیڈمی ءَ مفت لائبریریاں، ہائی اسکولاں، مڈل اسکولاں، یونیورسٹیاں، کالجاں مفت وتی خرچ ءِ سرا کہ استیں راہ داتگ، بلکن ملک ءَ چہ ڈن انچیں ادارہ کہ استن کہ آ یا انچیں مردم شخصیت استن کہ آہاناں بلوچی ءَ گوں شوق ایں، آہاناں راہ داتگ۔ یک تو یک کارے ایش ایں۔ دومی انو بلوچی اکیڈمی ءِ دگہ کارے ایش ایں کہ بلوچی اکیڈمی ہما ورنا، ہما کتابانی وانوک کہ آ مختلف ایں، بلوچستان ءِ ہند و دمگ ءَ کوئٹہ ءَ کاہنت ایں، وتی و دگہ وانگ و کارانی واستہ۔ اے ٹیم ءَ تو زانے کہ گیشتر مردمانی چم کوئٹہ ءَ سکاں، ہرچی کہ بلوچ علاقانی ورنا استاں، وتی امتحانانی تیاری و کمپٹیشن ءِ خاطر ہمدا کاہاں۔ تو بلوچی اکیڈمی ءِ یک پروفارمہ ءِ کہ ما ایشرا انکریج کنگ ءِ خاطر ءَ کہ مفت کتاب دیگ ءَ ہاں، ہمے گیشتر ما ہمے اسٹوڈنٹاں دیاں۔ ما زاناں کہ گیشتر مئے وانوک یا نوکیں پدریچ یا آؤکیں نسل ہمے ورنا ہاں کہ آہانی توکا یک ٹرینڈ ڈیولپ بہ بیتیں۔ تو یک کارے ما اے کنگ ءَ آں کہ ما فری کتاب دیگ ءَ آں، روزانہ ترا بلوچی اکیڈمی ءِ توکا کہ استیں 10، 15 ورنا گندگ ءَ کہ آ کتاب ءِ گرگ ءَ کاہاں، آہاں مفت کہ استیں 15، 20 کتاب رسیتیں، آ زورنتے، واننتے، برنتے، وتی علاقہ یا لائبریریاں جاگہ ایرے کناں، آہانی مرضی ءِ مطابق آہاں دیگ بیت۔ دومی، بلوچی اکیڈمی ءِ کہ استیں لائبریری انو ڈیجیٹلائز بوتا و ہرچی کتابے کہ بلوچی اکیڈمی چاپ کنگ، ما اے دعویٰ کت نہ کناں کہ ما دگرانی کتاباں یا دگہ ادارہانی چاپ کتگیں کتاباں کہ استیں ما آن لائن کت کناں، بلے بلوچی اکیڈمی وتی کتاباناں کہ گوستگیں 50 سال ءِ توکا کہ استیں بلوچی اکیڈمی ءَ چاپ کتگاں، کوہنیناں یا انچیں سلیکٹڈیں کتاباں یا انو کہ استیں ہرچی کہ ٹائپ بوتگاں، پی ڈی ایف ءِ توکا یا کجام ان پیج ءِ توکا، تو آہاں کہ استیں بلوچی اکیڈمی آن لائن کنگا ایں، فری آن لائن کہ استیں مردماناں دسترس بیتیں، بلکہ نوکیں کتاب کہ استیں آن لائن وانگ بہ بنتیں، بلے پدا ہم تیوگیں دنیا ءَ را منی خیالا کتاب ءِ رسینگ ءِ کہ استیں یک بلاہیں وسیلے کہ بلوچی اکیڈمی کنگا انت، اے وتی وس ءُ واکا اے جہد ءَ کنگا انت۔ جی، منتوار واجہ ڈاکٹر صاحب کہ مرچی شما آہتے مئے دیوان ءَ مئے چاروک ءُ گوشداروکاں سرپدی داتاں رجانک ءِ بارے ءَ اور بلوچی ردانک ءِ بابت ءَ۔ شرمندہ شما اشکنگ ءَ ات ڈاکٹر بیزن صبا کہ گوشگ ات کہ رجانک اولی بزاں بلوچی لبزانک ءِ تہا انچوش ارزش داری کہ یک زبانے ءِ دیمرئی ہاترا آئی تب ءُ میل ءِ بدل کنگ ءِ ہاترا یا کہ گوں دومی دنیا ءِ لبزانک ءَ ہمگرنچ ءُ ہوار بوگ ءِ ہاترا یا وترا گوں دومی لبزانکانی تہا رجگ ءِ ہاترا باز المی اور بنیادی چیزے۔ مروچیگیں مئے دیوان ءِ حد پاس ہمدا آسر بئیگا انت کہ دیمے مراگش ءَ زندمان وش بات۔